برابر ہے؟ شکر اللہ ہے۔ الحمدللہ۔ کار بس میں چون تو کار دارے مارا؟ کار ہے، ہلے تو استاد آ رہا ہے۔ کیا؟ ہلے تو کار دارا ہے۔ میں ملا دنگا نہیں ہوں، من کار۔ ہلے تار نہ دیو، کار کرے نا۔ ہاں۔ 6 ماہ رات استاد پر تار دیو۔ دارا ہے؟ 6 ماہ رند بس صاحب کن زار بدیا ہے۔ آؤ۔ جا مار گوانڈویں براتی ہے، من لوگ سرپرست ہوں، 6 ماہ ساک بازیں۔ ترا چو تو بھائی کرا کار ٹھیکے دار نا، 6 ماہ کار تار نہ دیو نا، تب رو باوتا ابے کے ضرورت ہے روے، اب ہوتا۔ جب چاہیے۔ یار واجہ خدا حافظ۔ خدا حافظ۔ واجہ من کارا دارم، من لوگی سرپرستم۔ ما سعید براشتے، ولا پش کارا دارم، بلے 6 ماہ کار یاد بگر، نیتر کارا دارم، من لوگ کسانی براتی ہے، من لوگ سرپرست، من کارا ندارش ما۔ من شانسا آپ ہوں شو، چو ماشین اوشتاتا، من ازم چی بکنیں؟ تو کمو پیسر ترا نیات کئے، تو پیسر ترا بیات کنے، انی ما دگہ بچکے نوکیں داشتا، تو کمو پیسر ترا بیات کنے یک دو روچا، ما ترا کارا داشتگا۔ بلے افسوس ہیں کہ انی من پر پورا۔ شریں واجہ، مارا وتا شانس نی، بلے اللہ بادشاہ کار رفیق ہیں۔ شریں واجہ۔ اللہ پاک رحمت دروازہ۔ لالا، ابا کدی کئی؟ میران جان، ابا اشتا کارا دگہ ملکی آیا، یا روچے کئیتیں۔ ابا دیر انت، او تیم 2 سال بیتا۔ نیم 4 سال ء نی ابا کدی کئے؟ منی برات، ابا یک روچے کئیتیں۔ اگاں ابا نیاتک، من تو وتریں آئی گورا۔ من تو وتریں۔ نی بریں، من تو لوگا رسیناں، بریں۔ السلام علیکم واجہ۔ السلام۔ ڈاڈا وش واجہ۔ شکر الحمدللہ۔ واجہ من باز کار دنبا ترگاں، کارگر نہ لوٹش ما۔ یہ چه کاری لوٹیش؟ شم۔ یہ کارگر نہ لوٹش ما۔ اے نا، یہ چی لوٹیش؟ ما پیادگے، میں مسیر دیریں واجہ، ما نتوانے ببرائے گوں۔ واجہ 30,000 تومن بدے، بلے مطلب بروں گوں۔ واجہ مارا زر گون نیست، من کسا کشیں واجہ۔ اگاں تو برائے گوں ثوابی بر گوں، من سک دیریں کاری دنبا ترگایوں۔ چارے براتاں، ما باندا روگاں تہران ءَ۔ ما روگاں یہ حساب کتاباں شر یہ مکہ ملک ہے، ملک قاسم ہے کہ ایشی یک و 200 ملک ہے، ایشی لکھ کے گران مکنے۔ اگر آگے حساب کتاباں ہچ مٹکلی نہ، شر دکان دار، شمی دست شر سنبھال پیش کو تو۔ ما روگاں دکان شر سنبھالے۔ کم و چیزے کم گیش بی ما شما۔ ما روگاں چہ یہ دکان چیز نہ وریں پر وشتا۔ سکیں گونڈی یہ تو سکی لفظی ہے تو۔ کہ یک یہ چیز بگندی جلو ملو کم۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، واجہ۔ الحمدللہ۔ واجہ من پت مرتا، مستریں چک منو۔ واجہ منا کستریں براتے ہستیں۔ من لوگ سرپرست وتن کار رندا تچگایاں۔ شر تو چنچی کلاس وانتا؟ واجہ من وانگ شوق ہستیں، من سجل نیستیں واجہ۔ بلے زانچی تو ایرانی ہے نہ؟ اے پیٹ پیرک درو ایرانی ہیں۔ گوشت تو سجل نی۔ واجہ من سجل واسطہ باز کوشش کتا، افسوس میں قسمت سجل ہم نی۔ واجہ تو یہ گپاں بے، منا کار ایک دے تو ثواب رسی۔ بچار برات، یہ دکان اشان حساب کتاب باز لوٹی، لیکن پر باز تو چیز نہ زانت، علم نی یہ لیکن میں کرانی۔ تو منے دکھ کار اتنا شرط نہیں آدم۔ واجہ میں حساب کتاب زاناں، تا ندارہ پرونے۔ شر اللہ میں آدم۔ واشی واجہ۔ برو واشی، اللہ تجربہ سے پیش۔ خدا شو۔ وانگا کے سر ٹیم روے۔ آؤ۔ تمام، وانگا سر ٹیم روے، یک شیت تک تو سوبی روے۔ یہ بل کئے صوبہ ادا۔ اگر زوری بیت تو یہ صوبہ کئے ادا۔ اشکو نا۔ سر وقت بیا دکن ہچ وڑا ویل نہ کنے، یہ سب دم شر سکنے، ہچ کم گیشم باز رو تیران باز پاروں۔ شریں؟ سوجاں بگرے، دگہ وانگا تو سر درس بگرے، وانگا تو اصلاً چی مکنے، سستی مکنے۔ شریں؟ اچھا۔ واجہ من کارا دارے شما، من کار کنگا برابر بلدوں۔ ہاں، درستیں کارا بلدوں۔ اے سیدانا اے کن، تو ہمیشہ چم جتا، برو شہرداریا کارے چار، برو گیرجا کارے چار، برو ہوٹلیا کارے چار، برو دکانیا کارے چار۔ اے سیدانا اے کن، تو ہمیشہ چم جتا۔ ہاں واجہ، کار ندی میں جندا، گڑا مجن تا جنگا سر گپتگے تا، نلوٹی تی کارا ما رہیں۔ مزنیں کار والا ادا رسکا، برو راسکا کارے چار، برو سربازا کارے چار، برو ایرانشہرا کارے چار، چابہارا کارے چار، مزنیں کار والا ادا رسکا۔ تپلیں میران منا مدام جست کن، بابا کدی کئے؟ نزانوں جواب ء چی بدیوں۔ من چطور آئی ء گوشت کنوں کہ مئے پت جمعہ نمازا شو، پدا لوگا نیاتک۔ شو رب ء مہمانیا۔ میران انگت چہ بابایا یکیم نئیں۔ من حیران کتہ چی بکنوں۔ میران پت ء سایگا لوٹی۔ مئے پت کجام گناہیا جنگ بیت؟ ما چہ کیا وتی وانا بلوٹیں؟ لالم تو چی کو؟ تو شدیگ ئے؟ شر کیسگاں چاراں زر مر ماں۔ اشیں من 5000گی گوں۔ اشاں مزیر بھائی پسانی گاں، ایستی نمبر توکا شریں۔ ما ناکوشاں وت وریں پساں ندیں، ناکوشاں وت ما وریں۔ وعلیکم السلام، چطور ئے؟ برابر ئے۔ کارا استاد شے جلدی اڈ کن۔ کارا بلے بلے کارا رو سخت نے۔ ہاں، کون شاگردے، کون شاگردے برائے گا مارا؟ ہاں، ترا چکرے 500 دیوں۔ ہاں۔ او تئی کار ہمیشہ صبر و گازائل بجن۔ او گیلن میلن دپیگاں بند۔ داد ماداں بند۔ ہاں۔ بلے راہی نہ وش۔ مشکل نہ، کویاں گو برائے گو۔ ہاں، ہاں، ترا بروں۔ چکرے ترا 500 دیوں۔ ہاں۔ انی ہمشے اڈ کن، انشاءاللہ باندا بار جنے رہیں گڑا۔ ہاں۔ شر رہیں؟ شر رہیں واجہ، من کوکو برا۔ ہاں، باندا۔ ترا شمارے یا؟ واجہ من گوشی نے، تلوک کجے من کویاں مودا۔ تو باندا بیا ہمدا، من تو رئیں شریں۔ واجہ شر نہ، گڑا من باندا کایاں، من گڑا بر گوں۔ بس شر، متر برو، خیر وش۔ خیر واجہ، وش وش۔ استاد کجا شو؟ استاد بیا جلدی اڈ کن، تو اودا چی کنے؟ اڈ کنے یار، ہمشی اڈ کنگے نا۔ بیا یہ بنزا وائل دے۔ تو گاڑی ہلاس ہے برے۔ آؤ۔ آؤ۔ بس شر۔ یک حالے رست نوکیں، یک ماتے گمے توکیں، پہ گژنگیں لاپا بچ چو انگر و آسوکیں، یک لاش بنے جاہے، یک چکے دلا آہے، یک نیمگ پریاتے، پچ کنت و ہدا راہے۔ یک چکے شپادانے، پہ وشی ارمانے، ارمان دل مئیگاں، یکی شپ دوستانے، یک زند طلبکاراں، چا زند ءَ بیزاراں، ای زندگی زندانی، بندیگ مئے اسکاراں۔ تاکہ کدی چمداری، اے چم کدی سنگاری، وشبو کجا سوبا، ماتیں وطن آتاری، ما ہون و جگر داتا، ما گوستگ چا براتا، ما منتا جان و سر، ما سستگ چا ماتا۔ ما چک مزارانی، ما سنگر ڈگارانی، ما پشتا نہ کنزوکیں، ما صبر ودارانی۔ یک روچے رسیں ما، ما پچ گریں وتی جاہ۔ اے ہلک دیاریں مئے، ما یل نہ دے بنجاہ۔ من نشتگ گنج سرا، نیلبومیں کوہ زرا، بلے چنڈے نانا پا اچ ملکا دور و درا، سئے جاگہ کتا مارا، گار کنت مئے پجارا، ما یک ببیں بدوا، ترسنت مئے بیہارا۔ اے قوم بلوچ پادا، وتی ملک ءَ برس دادا، ہر سکی ءُ سوریا، وتی مات ءَ بکپ یادا۔ او بلوچ سرا ہوش کن، دشمن تئی انچوش کن، لوٹاں پہ مدی کہ بلوچ وتی اصل ءَ فراموش کن۔ دلے بے قراریں تئی دیدار آتکاں، گوں پر ارسیں چمے پدا بیتاں واتر۔ دلے بے قراریں تئی دیدار آتکاں، گوں پر ارسیں چمے پدا بیتاں واتر۔ او میران، تو ادا نشتگ ئے پریشان ئے؟ تو من لالا نہ دیتا؟ تئی لالا شتہ تئی ابا ءِ گورا۔ گڑا منا چے نہ برتے گوں؟ ما ادا تہنا یوں۔ منا گوشتی من ترا ابا گورا۔ وترا پریشان مکن۔ ہر کئی دنیا ءَ کئیت رو۔ نی بریں لوگا۔ ما تر پریشان نبو، ابا چتا، لالا چتا۔ پت می حق امو پچتا۔ ما دروتی وتیگیں۔ من پہ تئی ناکو ایں، ما تئی ناکوزاتکوں۔ بریں نی لوگا۔ لالا چو کارا پتا نیاتک۔ ابا چو نمازا پتا نیاتک۔ یہ چونیں پاتی مئے؟ ہر کس